باب هشتم، ایبراهیم. بعدٚ نوح خیلی سال بوگوذشته کی ایتأ اینسانٚ دیگر به دونیا بمو کی اونٚ نام ایبراهیم بو. خودا خو پیله هدفٚ وستی ایبراهیمَ اینتخاب بوکوده. ایبراهیم ایتأ زن دأشتی کی اونٚ نام سارا بو، ولی سارا زایدارَ نوبوستی. ایروز خودا ایبراهیمَ بوگفته: تی سرزمینَ بنه بوشو، او جایی کی ترَ نیشأن دهم، ترَ برکت دهم و ترَ ایتأ عالمه زأی فدم. تومامٚ قومأنی کی زیمینٚ سر ایسه‌ییدی، تی جا برکت گیرد. او زمان ایبراهیم 75 سال دأشتی. اون خو زندگی دورون خودا گبأنَ گوش کودی. پس ایبراهیم هوطو کی خوداوند اونَ فرمان بده‌بو، خو خانواده امرأ راه دکفته، بوشویید و بوشویید تا کی فأرسه‌ییدی کنعان. ایتأ روز خوداوند ایبراهیمَ بوگفته: تی چومأنَ وازَ کون و تی چار طرفَ فندر. تومامٚ ا سرزمینی‌یَ کی دئن دری، ترَ و تی زأکأنَ و تی نوه‌یأنَ فدم. ولی ایبراهیم و سارا تا او زمان هیچ زأکی نأشتیدی. خیلی سال بوگوذشته. بزین خوداوند ایبراهیمَ بوگفته: ایبراهیم، نوأ ترسئن. من تی جا محافظت کونم و ترَ ایتأ پیله پاداش فدم. ولی ایبراهیم بوگفته: ای خوداوند، ای خوداوند، مرَ چه پاداش فدی؟ زأی کی نأرم، نسلی‌یم کی مرَ فندیی. خوداوند ایبراهیمَ بوگفته: آسمانَ فندر، بیدین تنی ستاره‌یأنَ بیشمری؟ من ترَ هه ستاره‌یأنٚ قدر زأک و نوه فدم. ایبراهیم خودایَ باور بوکوده. هنٚ وسی خودا ایبراهیمَ دروستکارٚ آدم بدأنسته.